الرحمن الرحيم. اللهم اغفر لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقه وان تمتعه فيها طويلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرجا و قائم آل محمد. اے خالق ذل فضل و کرم و رحمت کر، اے دافع ہر رنج و علم و رحمت کر، سبقت ہے صدا و غضب پہ رحمت کو تیری، اپنی تجھے رحمت کی قسم و رحمت کر. اللهم اجل وليك الفرج، اللهم اجل وليك الفرج، اللهم اجل وليك الفرج. صلوات سارے بڑو جی آواز نال، رکھن بس خطبہ ختم، توجہ ہو گئی سارے بزرگ بھائیاں دی، مولا تہاڈی سی عبادت نوں قبول تے منظور فرما لے. اج دے دن دا صدقہ مولا بانیان دی اس محنت نوں اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما لے. بس توجہ ہو گئی، تھوڑی جی حاضری تھوڑے جے ٹائم چ، اپنے ٹائم کو میں نے کافی لیٹ کیتا، چلو میرا بہرحال اتنے پہلا چانس ہے شجاعت پور چ، میں پہلے نہیں آیا، بہرحال چلو جڑا میرے حصے چ ٹائم آیا ہے میں زیادہ تو زیادہ 15 یا 20 منٹ پڑھ، اس کو زیادہ میں پڑھنا ہی نہیں، تو بس میں تنگ کرنے والا ذاکر ہی نہیں، نہ کدی بانی نو تنگ کیتا ہے تو نہ کدی پچھلیاں نو تنگ کیتا ہے. بہرحال تھوڑی جی حاضری ہے کہ توجہ ہوئی تو میرے حق کی دعا ہوئے سی. امام باڑوں کو جب ہم سنوار دیتے ہیں، چند سطرہ پیش کر کے قصیدہ پڑھ لیتا. امام باڑوں کو جب ہم سنوار دیتے ہیں، اگلی گل بڑی خوبصورت ہے، امام باڑوں کو جب ہم سنوار دیتے ہیں ہوندا کی یہ پیغمبروں کو زمین پر اتار لیتے ہیں. اے ہے ذکر اہل بیت دی فضیلت، اے ہے ذکر دی عظمت. میں تہاڈے مزاجا تو واقف نہیں، میں نہیں سمجھ جاندا کہ تسی کی پسند کردے ہو تے کی نہیں پسند کردے،
مگر میں ایک بجے دا کے بیٹھا ہوں اور میں سب کا کافی سارے ذاکر نے سنیا ہے تو سا ہر ذاکر دی حوصلہ دے گی مولا دونوں اس دا اجرِ عظیم عطا فرما. امام باڑوں کو جب ہم سوار دیتے ہیں پیغمبروں کو زمین پر اتار لیتے ہیں بس ایک رات کی مہلت بہت ہے حور کے لیے. لجبالی ویکھنی ہے سادات دی بس ایک رات کی مہلت بہت ہے حور کے لیے. کیوں؟ یہ ایک رات میں مجرم سدھار لیتے ہیں. ہاتھ کھڑا کر کے حیدری اب بادشاہ مملکت صبر ہے حسین. لو چند سطرہ سنو تے میں قصیدہ پڑھا توجہ ہو گئی. اب بادشاہ مملکت صبر ہے حسین ایوب اب تمہاری حکومت بدل گئی. سرکار حسین دی شان سننی ہے اور سمجھنی ہے. اب بادشاہ مملکت صبر ہے حسین ایوب اب تمہاری حکومت بدل گئی کس کے لیے رسول کا سجدہ ٹھہر گیا. گل دینی چاہیے مسجد نبوی حسین بادشاہ پوچھتے سوال آگے گل دینی چاہیے کس کے لیے رسول کا سجدہ ٹھہر گیا جبریل آج کیسے شریعت بدل گئی. جو سمجھ آئے تو بولے کس کے لیے رسول کا سجدہ ٹھہر گیا جبریل آج کیسے شریعت بدل گئی. اختر اختر خدا سے مانگنے جنت گیا تھا میں کرب و بلا کو دیکھ کے نیت بدل گئی. آؤ بھائی تاڑی مولا خیر فرماؤ امام زمانہ اجر عظیم عطا فرماؤ. میرا بھائی مرتضیٰ قمبر اسی کو خاندان دے فردا بڑا خوبصورت بڑھ گیا بڑی تفصیل نال اس نے مجلس پڑھی مولا وہی محنت قبول فرما. تو ایک قصیدہ میں پڑھ لگا پڑھیے جناب. تو میرے بھائی مرتضیٰ نے سرکار امام حسن بادشاہ دا خطبہ سنایا سنایا ہے نا. تو میرا دل کر پہ آئے کہ میں تانوں سرکار امام حسن دے بیٹے دا خطبہ سناواں سناواں جی جلال پورا لیو شہزادے قاسم دی شان اگر تہاڈا مزاج ہووے تو میں بھی سناواں تانوں ہاتھ کھڑا کر کے حیدری. تو میں غیر سید ہاں سادات دی جتیاں دا بھی نوکر ہاں میری طاقت ہی نہیں کہ میں سادات دی شان بیان کروں تھوڑی جی شان اس خطبے چ پیش کر لگا. کربلا دے میدان چ سرکار امام حسین بادشاہ نے بڑا وسیع خطبہ پڑھیا چونکہ کربلا دے میدان چ جنگ نہیں ہوئی تبلیغ ہوئی آل محمد نے کربلا دے میدان چ تبلیغ کیتی چونکہ حق اور باطل دی جنگ ہے ایک پاسے حق ہائی ایک پاسے باطل. تو حسین بادشاہ نے بڑا وسیع خطبہ پڑھیا کربلا دے میدان چ اسی طرح باب الحوائج مرشد عباس نے کربلا دے میدان چ بڑا وسیع خطبہ پڑھیا. ہم شکل پیغمبر سرکار علی اکبر بادشاہ نے بڑا سونا خطبہ پڑھیا. اسی طرح سرکار امام حسن بادشاہ دے سونے پتر نے سرکار قاسم نے کربلا دے میدان چ بڑا سونا خطبہ پڑھیا. تو جڑا سرکار قاسم نے کربلا دے میدان چ خطبہ پڑھیا ہے جے آپ کو تے سناویے جناب پڑھو سلوات جناب نو سنا تو سرکار قاسم نے دس محرم الحرام کربلا دے میدان چ سرکار قاسم نے شامیہ نال کوفیہ نال جڑیاں گلاں کیتیاں نے لفظاں وچ بند کر کے پیش کر دتا. تو سرکار نے جڑی گل کیتی سنو سنو میں وہ صاحب کمال ہوں
نہیں پتا تسی جی سنتے ہو، مگر مینو اینا پتا ہے تسی محنت سنتے ہو۔ جی اگر میرے وچ کچھ ہویا تے میں داد نہیں منگا۔ توجہ کریا جی، سرکار قاسم نے جڑی گل کیتی کربلا دے میدان وچ، سرکار فرماندے ہیں سنو سنو میں وہ صاحب کمال ہوں، ایک پل میں جنبش انگشت سے آسمان زمین پر اتار دوں، علی ہوں میں۔ امام زمانہ اجر عظیم عطا فرمائے، بہت مہربانی۔ بڑا مشکل موضوع ہے اور بڑا گھٹ موضوع پڑھیا جاتا جڑا میں شروع کر لیا، مگر مشکل کشان منن والے ان شاء اللہ میرے حصہ مل رہا۔ توجہ کرنی ہے سرکار قاسم پر میں دین، سنو سنو میں وہ صاحب کمال ہوں، ایک پل میں جنبش انگشت سے آسمان زمین پر اتار دوں، علی ہوں میں۔ ہاتھ کھڑا کر کے ہے علی یا علی یا علی۔ ٹائم تھوڑا ہے، پوری توجہ کرنی ہے۔ بڑا خوبصورت موضوع شروع کر لیا ہے۔ پہلی گل سرکار قاسم نے کی تھی، جڑی دوجی گل کی تھی اس کربلا دے میدان چ سرکار قاسم نے اپنا اور اپنے خاندان دا جڑا تعارف کرایا، سناوا سرکار قاسم انہاں شامیاں اور کوفیاں دے پد لے کے فرمائے دل ہے ہمارے دم سے دو جہاں کی رونقیں، ہم زمین پر ہے چلتی پھرتی آیتیں۔ بہت مہربانی سرکار قاسم نے لوگوں کے پاس دیکھ کے فرمائیں دل ہے ہمارے دم سے دو جہاں کی رونقیں، ہم زمین پر ہے چلتی پھرتی آیتیں۔ وہ دعا میں نور کا سامان بن گئی، میرے گھر کی روٹیاں قرآن بن گئی۔ امام زمانہ اجر عظیم عطا فرمائے، بہت مہربانی جناب۔ پورا شعر پڑھنا ہے، لفظ دے غور ہوے۔ سرکار قاسم پر میں دل ہے ہمارے دم سے دو جہاں کی رونقیں، ہم زمین پر ہے چلتی پھرتی آیتیں۔ وہ دعا میں نور کا سامان بن گئی، میرے گھر کی روٹیاں قرآن بن گئی۔ ہاں قرآن بن گئی، آنکھ اٹھا کے دیکھ لو تجھے تو مار دوں، علی ہوں میں۔ بہت مہربانی، لحاظ شکریہ۔ تہاڈی خیر ہو جاوے، مہربانی سائی۔ جنرل سرکار قاسم نے تعارف کرایا، میں تاریخ دے جملے پیش کر رہا ہوں، میرے بعد ساڈی قوم دے بہترین عالم تشریف فرمانے مولانا زندگی کرے وہ تعریف کرے سن، میں ایک تاریخ پیش کر رہا، تاریخ دے جملے پیش کر رہا۔ جنرل سرکار قاسم نے تعارف کرایا، عمر ابن سعد اس نے خدا دی لعنت بے شمار۔ میں نے محترم بزرگ بھائیوں ایک گل سن کے اگے ودیا، اگے ود کے حسن دا بجڑا تو جڑیاں گلاں کرنا پیا ہے انہاں گلاں دا کوئی فائدہ نہیں، توجہ، تو جڑیاں گلاں کر رہے ہیں انہاں گلاں دا کوئی فائدہ نہیں۔ چونکہ اسی ہزاراں دی تعداد چ لکھاں دی تعداد چ تسی ساڈا مقابلہ نہیں کر سکدے، تے جڑیاں تو گلاں کرنا پے انہاں گلاں دا کوئی فائدہ نہیں۔ تو جاننے ساڈے حاکم دی کیڈی وڈی حکومت ہے، کئی ملکاں چوں دی شاہی، جیو جیو، ایڈی وڈی حکومت ہے ساڈے حاکم دی، تسی ساڈا مقابلہ کر سکدے ہو؟ اس ویلے سرکار قاسم جلال آیا، لائن دے پاس دیکھ کے فرمائے بکواس بند کر،
ਹੋਏ ਹੋਏ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਸਰਕਾਰ ਕਾਸ ਨੂੰ ਚਲਾ ਲਾਇਆ ਲੈਂਦੇ ਬੰਦ ਦੇਖ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਦੇਖ ਉਸ ਕੋ ਕੈਸੇ ਖਾਕ ਮੇ ਮਿਲਾ ਦਿਆ ਜੇ ਹੈ ਮੌਜਦਾ ਮੇਰੇ ਅਜ਼ੀਮ ਬਾਪ ਕਾ ਮੌਲਾ ਜਾਣਦਾ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਅੱਜ ਤਿੰਨ ਜਮਾਤ ਦੀ ਉਸਾਨੀ ਹੈ ਮੈਂ ਉਹ ਜ਼ਾਕਰ ਹਾਂ ਜਿਹਨੂੰ ਜਿੰਨਾ ਥੋੜ੍ਹਾ ਟਾਈਮ ਦਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਉਨਾ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਮੈਂ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਨਾ ਕਿ ਮੈਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਵਕਤ ਮਗਰ ਮੈਂ ਥੋੜ੍ਹੇ ਟਾਈਮ ਵਿੱਚ ਕੰਮ ਪੂਰਾ ਕਰਨਾ ਨਜ਼ਰ ਗੁਰਵੇ ਸਰਕਾਰ ਕਾਸਮ ਇਸ ਲਾਈਨ ਦੇ ਬਾਦ ਦੇਖ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਦੇਖ ਉਸ ਕੋ ਕੈਸੇ ਖਾਕ ਮੇ ਮਿਲਾ ਦਿਆ ਇਹ ਹੈ ਮੌਜਦਾ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹਾਂ ਬਾਪ ਕਾ ਤੁਹਾਡੀ ਗੈਰ ਹੋ ਜਾਵੇ ਲਓ ਜੀ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅੱਛਾ ਜੀ ਮੁਕਰਰ ਦਾ ਟਾਈਮ ਨਹੀਂ ਮਾਫੀ ਦੇ ਬਾਨੀ ਮੈਨੂੰ ਟਾਈਮ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਮੈਂ ਸ਼ੇਰ ਬਣ ਲੱਗਾ ਅਗਲਾ ਸ਼ੇਰ ਸੁਣ ਇਸ ਤੋਂ ਵੀ ਕੀਮਤੀ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੀ ਜਿਸ ਮੌਜੂ ਵਾਸਤੇ ਜਿਸ ਸ਼ੇਰ ਵਾਸਤੇ ਮੌਜੂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਹੁਣ ਬਣ ਲੱਗਾ ਸੋਨੇ ਦੀ ਕਲਮ ਦਾ ਸ਼ੇਰ ਹੈ ਗਰੂਰ ਨਹੀਂ ਤਕੱਬਰ ਨਹੀਂ ਪਾਕਾਂ ਦੀ ਅਤਾਤ ਦੇ ਮਾਣ ਹੈ ਤੇ ਨੌਕਰ ਸਰਦਾਰਾਂ ਦੇ ਮਾਣ ਤੇ ਕਰਦੇ ਨੇ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਅਦਾ ਦੇ ਮਾਂ ਨੇ ਮੇਰਾ ਕਿਸੇ ਨਾਲ ਕੋਈ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਨਾ ਕੋਈ ਕੰਪੀਟੀਸ਼ਨ ਹੈ ਮੇਰਾ ਆਪਣੇ ਆਪ ਨਾਲ ਮੁਕਾਬਲਾ ਹੈ ਮੈਂ ਆਪਣੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ ਜਦੋਂ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹ ਲੱਗਾ ਪੂਰੇ ਦਿਨ ਦੀ ਮਹਿਲ ਸੀ ਇੱਕ ਪਾਸੇ ਮੇਰਾ ਸ਼ੇਰ ਇੱਕ ਪਾਸੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਗੌਰ ਤੇ ਵੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸ ਜਿਹੜੇ ਮੈਂ ਸਰਕਾਰ ਕਾਸਮ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਇਹ ਲਾਈਨ ਸਰਕਾਰ ਕਾਸਮ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕਹਿੰਦਾ ਕਾਸਮ ਤਵੱਜੋ ਤੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਤੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਇਹ ਬੰਜਰ ਜ਼ਮੀਨ ਹੈ ਇਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਹੋਇਆ ਹੈ ਇਬਤਲਾ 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 ਦਾ ਮਾਨਾ ਹੈ ਮੁਸੀਬਤ ਇਬਤਲਾ ਦਾ ਮਾਨਾ ਕੀ ਹੈ ਮੁਸੀਬਤ ਇਹਦੇ ਤੇ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ ਤੇ ਸ਼ੇਰ ਦਾ ਲੁਤਫ ਆ ਜਾਏਗਾ ਇਹ ਕਮੀਨਾ ਦਾ ਕਾਸਮ ਇਹ ਬੰਜਰ ਜ਼ਮੀਨ ਹੈ ਤੇ ਤੇਰਾ ਚਾਚਾ ਹੁਸੈਨ ਇਸ ਬੰਜਰ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਆਬਾਦ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆ ਗਿਆ ਜੀਓ ਇਹ ਆਬਾਦ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਇਹ ਬੰਜਰ ਜ਼ਮੀਨ ਹੈ ਇੱਥੋਂ ਨਬੀ ਰੋਂਦੇ ਟੁਰ ਗਏ ਨੇ ਇਹ ਆਬਾਦ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਤੇ ਨਾ ਅਸਾਂ ਆਬਾਦ ਕਰਨ ਦੇਣੀ ਹੈ ਲਓ ਜੀ ਮੈਂ ਤਾਰੀਖ ਦੇ ਜੁਮਲੇ ਪੇ ਪੜ੍ਹਨਾ ਇਹ ਕਮੀਨਾ ਦਾ ਇਹ ਆਬਾਦ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਤੇ ਨਾ ਅਸਾਂ ਤੇਰੇ ਚਾਚੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਇਹ ਜ਼ਮੀਨ ਆਬਾਦ ਕਰਨ ਦੇਣੀ ਹੈ ਉਸੇ ਵੇਲੇ ਸਰਕਾਰ ਕਾਸਮ ਚਲਾ ਲਾਇਆ ਲੈਂਦੇ ਪੱਜ ਦੇ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਕਰਬਲਾ ਪੇ ਆਜ ਇਬਤਲਾ ਕਾ ਰਾਜ ਹੈ ਪਰ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਵੀ ਖੁਦਾ ਮਿਜ਼ਾਜ ਹੈ ਮਗਰ ਸਰਕਾਰ ਕਾਸਮ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਕਰਬਲਾ ਪੇ ਆਜ ਇਬਤਲਾ ਕਾ ਰਾਜ ਹੈ ਪਰ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਵੀ ਖੁਦਾ ਮਿਜ਼ਾਜ ਹੈ ਯੂ ਹੁਸੈਨ ਇਸ ਕਮਰ ਤਬਾ ਬੜਾਏਗੇ ਬਨ ਦਵਾਰ ਇਸ ਪੇ ਖੁਦ ਰਸੂਲ ਨਾਮੇ ਦਮਾਨਾ ਜਿਹੜੇ ਅਜ਼ੀਮ ਅਤਾ ਫਰਮਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਪੰਜਾਬੀ ਦਾ ਹੋਰ ਪੜ੍ਹ ਲੈ ਤੇ ਮੈਂ ਮਿੰਬਰ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨ ਲੱਗਾ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸ ਰੱਖਣ ਇੱਕ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਪੜੋ ਬਾਕਾਂ ਦੀ ਬਾਗ ਸਾਹਿਬ ਤੇ ਬਾਣੀਆਂ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਜੀ ਬੜੀ ਜਲਦੀ ਨਾਲ ਇੱਕ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨਾ ਜਿਹੜਾ ਬਾਣੀਆਂ ਦਾ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੈ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਮੇਰੇ 'ਚ ਮੈਂ ਪੜ੍ਹ ਕੇ ਤਾਲਬੇ ਦੁਆ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾਵਨ ਇੱਕ ਕਸੀਦਾ ਮੈਂ 2 ਸਾਲ ਪਹਿਲੇ ਪੜ੍ਹਿਆ ਹੈ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਕਸੀਦਾ ਹੈ ਮੌਲਾ ਦਰਜਾਤ ਗੁਰਾਂ ਦਾ ਫਰਮਾਵਨ ਕਿਬਲਾ ਸਾਈ ਮਜ਼ਦੂਰ ਸਾਹਿਬ ਦੇ ਇਹ ਉਹਨਾਂ ਦਾ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਕਸੀਦਾ ਹੈ ਸਾਰੇ ਦਿਨ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਸੁਣਦੇ ਰਹੇ
ਕਿਬਲਾ ਸਾਈ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਕਿਬਲਾ ਗੁਲਾਮ ਕੰਬਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਤੁਹਾਡੀਆਂ ਡਿਊਟੀਆਂ ਦਿੰਦੇ ਰਹੇ। ਤਾਂ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੋਇਆ ਕਿ ਸਾਨੂੰ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਕਸੀਦਾ ਸੁਣਾ, ਤਾਂ ਮੈਂ ਇੱਕ ਸ਼ੇਰ ਬੜੀ ਜਲਦੀ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਨਾ। ਗੱਲ ਦੀ ਮੈਨੂੰ ਲੋੜ ਨਹੀਂ, ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਦਿੰਦੇ। ਆਪ ਜਿਹੜੇ ਭੇਜੇ ਨੇ ਰੱਬ ਨੇ ਉਹਨਾਂ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਕਿਆ ਕਹਿਣਾ। ਤਵਜੋ ਹੈ, ਪੰਜਾਬੀ ਦਾ ਕਸੀਦਾ ਬੜੇ ਸਾਦੇ ਸਾਦੇ ਲਫ਼ਜ਼। ਆਪ ਜਿਹੜੇ ਭੇਜੇ ਨੇ ਰੱਬ ਨੇ ਉਹਨਾਂ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਕਿਆ ਕਹਿਣਾ, ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਕਿਆ ਕਹਿਣਾ। ਪਾਕਲੀ ਤੋਂ ਖਿਨ ਕੇ ਤੇ ਮਹਾਦੀ ਤਾਈਂ ਇਨਾ ਬਾਰਾਂ ਦਾ ਕਿਆ ਕਹਿ। ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੰਨਣ ਨਾਲ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਈਦ ਉਲ ਫਿਤਰ ਦੋਵੇਂ ਸ਼ਹਾਦਾਦੇ ਨਾਨੇ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਸਵਾ ਸਾਰੇ ਜਾਣਦੇ, ਸਰਕਾਰੇ ਇਮਾਮ ਹਸਨ ਬਾਦਸ਼ਾਹ, ਸਰਕਾਰੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ, ਦੋਵੇਂ ਸ਼ਹਾਦਾਦੇ ਨਾਨੇ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਸਵਾ ਸਰਕਾਰੇ ਦੋ ਆਲਮ ਟੁਰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਟੁਰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਟੁਰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ। ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਬੰਦਾ ਆਇਆ, ਵੇਖ ਕੇ ਆਂਦਾ ਕਿਆ ਖੂਬ ਸਵਾਰੀ, ਕਿਆ ਖੂਬ ਸਵਾਰੀ ਏ, ਕਿਹੜੀ ਸੋਹਣੀ ਸਵਾਰੀ, ਕਿਆ ਖੂਬਸੂਰਤ ਸਵਾਰੀ। ਉਸ ਵੇਲੇ ਸਰਕਾਰ ਦੁਆਰਾ ਇਸ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੂੰ ਸੁਣ, ਅਸਵਾਰੀਏ ਜੇ ਕਾਬਲੇ ਕਰਨਾ, ਇੱਕੋ ਬੰਦ ਮੈਂ ਪੜਨਾ। ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਨੌਕਰੀ ਹੋ ਗਈ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਦਾ ਸਦਕਾ, ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਤੋਫੀਕਾਤ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ, ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਦਾ ਸਦਕਾ ਮੌਲਾ ਬਾਨ ਜਾਣ ਦੀ ਤੋਫੀਕਾਤ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ। ਮੈਂ ਗੈਰ ਸੈਯਦਾਂ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਮਾਫੀ ਮੰਗ ਕੇ ਇੱਕ ਬੰਦ ਪੜ ਲੈਂਦਾ, ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਦੇ ਨੇ ਮੇਰੇ ਪਾਸ।
ਸਾੜੀ ਕਈ ਘੰਟੇ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਬੀਬੀ ਸਾਰੂ ਰਿਹਾ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੋ ਜਿਹੜੀ ਮੀਰ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਮੇਰੇ ਹੁਕਮ ਦੀ ਨਾ ਫਰਮਾ ਨਾ ਫਰਮਾ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਮ ਕੇ ਹਮ